او سنڌ منهنجي ماءُ آ، او سنڌ منهنجي ماءُ آ، ماءُ ۾ منهنجو ساهه آ. سنڌ سان منهنجو سر لڳي، سنڌ سان منهنجو سر لڳي، سنڌ سان منهنجو سر لڳي، سنڌ سان منهنجو سر لڳي. اهو ٻڌائڻ چاهيون ٿا ڪي اسان پنهنجي ثقافت ناهيون وسرندا، اسان جاڏي به هليا وڃون اسان کي پنهنجي ثقافت سان پيار آهي. ته اڄ اهو اسان جو جشن ڪرڻ جو مطلب اهو آهي ڪي اسان توهان کي اهو ٻڌائڻ چاهيون ٿا اسان پنهنجو جشن جو اظهار ائين ڪندا آهيون، اسان سڀ گڏ آهيون. هي I think first time اهڙو هوندو جو ڇوڪريون ريلي ڪڍيون آهن ڪراچي ۾. سر لڳي سنڌ سان منهنجو سر لڳي. هم سنڌ کو موٽيويٽ ڪر رهي هين، سنڌ ڪي گرلز کو موٽيويٽ ڪر رهي هين، جو ڪي آج ڪل آپ ني سنڌ ۾ ديکها هي گرلز کو زياده تر موٽيويٽ نهين ڪيا جاتا. تو همارا ميسيج بيسيڪلي ميسيج يه هي ڪي آپ سنڌ کو زياده سي زياده آگي بڙهائين اور ڪلچر ڊي هم يه فرسٽ ٽائيم ايڪ ريلي نڪلي هي گرلز ڪي. در لال جي او سنڌ ڀٽائي گهوٽ جي، سنڌ قلندر لال جي. سنڌ اسان جي امان آهي، اسان ان جا ٻچا آهيون ۽ مان اسان جي ڇوڪرين جو ريلي ڪڍڻ جو مقصد اهو آهي ته اسان هڪڙو فرق ختم ٿا ڪرڻ چاهيون، هڪڙو جينڊر جو فرق ختم ٿا ڪرڻ چاهيون ۽ ايڪوئلٽي آڻڻ ٿا چاهيون ته هڪ مرد سان گڏ هڪ عورت شانه بشانه بيٺي آهي. او سنڌ منهنجي ماء آ، او سنڌ منهنجي. جيڪو اڄ جو ڏينهن هوندو آهي اهو اسان جو سڀنين کان خوشي وارو ڏينهن هوندو آهي ۽ ماشاء الله سان جيڪا نيو جنريشن اسان جي اچي پئي ته هو ان ڏينهن کي الاهي سٺي طريقي سان منائي پئي. پرائوڊ آهي پنهنجي سنڌي ٿيڻ تي ۽ اسان چاهينداسين ته اسان جي ثقافت کي ائين ئي ڏيکاريو جو وڃي. سنڌ سان منهنجو سر لڳي، او سنڌ منهنجي ماء. ڇوڪريون هجن ڇوڪرا هجن پنهنجو ڏينهن آهي سنڌي ٽوپي اجرڪ جو سڀ جشن منايو ۽ گهران نڪرو سڀ جيڪو آهي خوشيون ڪيو. سان منهنجو سر لڳي، سنڌ سان منهنجو سر لڳي. هن جو مقصد اهو آهي ڪي اسان جيڪو آهي پنهنجي سنڌي ڪلچر کي نه ڀلجون ۽ سنڌي اسان جي جيڪي لينگويج آهي. ۽ اسان سنڌي کي اڳتي وڌايون ٿا، سنڌي ڪنهن کان گهٽ نه هوندا آهن. او سنڌ منهنجي ماء آ، او سنڌ منهنجي ماء آ، ماء ۾ منهنجو ساهه آ. سنڌ سان منهنجو سر لڳي، سنڌ سان منهنجو سر لڳي. هر ڊسمبر جي فرسٽ سنڊي تي ايڪتا ڏهاڙو ملهايو ويندو آهي پوري دنيا جي سنڌين ۾ ۽ هن پوري سنڌ ۾ ۽ ته هن هن کي هن جي فائونڊر کي اسان سلام پيش ڪيون ٿا ته اسان سڀ سنڌين کي جڳائڻ لاء مان چوان ٿي ته اسان جا جيترا به سنڌي هن دنيا ۾ رهندا آهن اهي سڀ هن ڏينهن کي ائين ملهائين جيئن پنهنجي عيد کي ملهايو وڃبو آهي. سنڌ سان منهنجو سر لڳي، سنڌ سان منهنجو سر لڳي، سنڌ سان منهنجو سر لڳي.